ايڪاڌي جو پاڻ وري چرٻٽ واري کاتي هلي ويو. اري او چرٻٽ! ڪاڏي ويو نڀاڳو معنيٰ؟ چرٻٽ مون ڦاسي آ، وڃي ٿو ڪنهن مهل ننڍن ٻارن سان گهٽي ۾ هيٺ کيڏي ٿو، ڪنهن مهل وري جي پنهنجي ليکي کيڏي ٿو. چنڊو ٿي ويو الائي ڇو صفا. اري هيڏي ويٺو ٿي باهه لڳي. شرم ڪر حيا ڪر ٿورو بنا ايڏو سارو ٿيو آ ري هيڏي هيڏو هيڏو مرد ٿيو آ اچي اڃا ٻارن وٽ راند ٿو کيڏي يار صفا چرٻٽ اهو ئي چرٻٽ آ نه. پوء وڏو ٿي ويو آ ته شادي ڪران نه. ڀلي مان کيڏان ٿو تائين ته ننڍڙو آ ڀلي وڏو آ. راند کيڏان ٿو ته تين ته وڏو ٿي ويو آ. ڀلي جو شادي نه چوان ٿو تين ته تون ننڍڙو آ. جا هڪڙي ڳالهه ڪر نه جا ننڍڙو آ ته ٿيڏان جا وري شادي ته لاء وڏو آ ته پوء. ڊرا پهريون پاڻ ته مان شادي ڪيان نه اڳ ۾ توکي ڪيئن شادي ڪرايان. تون ته شادي طئي هئي نه پهريون باقي اسان ڪيئن ڄايا هتي اسان مٿو تليا هتي جا تون شادي طئي هئي ته اسان ڄايا هتي نه. آ جي مان ته مري وئي نه پوء هاڻي ڇا ڪيان ڀلا. تون مالان ڏئي ڏئي مالي ڇڏيو هوتي نه هاڻي ملي وئي اسان کي خبر ناهي تون مالان ڏيندي آهين روز روز مالان ڏئي ڏئي ماليو هوتي نه. ڊرا ڀيڙا. مين ماري. ڳالهه ٻڌ نه بابا، ڏس اڙي پٽ، مان شادي ڪندم ته تنهنجي ماء ويندي نه، تنهنجي ماء هوندي ته تنهنجي لاء جيڪو آ سڱ ڏسڻ ويندي نه، سڱ ته زيبا ڏسڻ وينديون آهن پر اها هوندي ته ڏسڻ ويندي نه. ته پوء ڇا هتي تي ڦاٿو نه ويندا؟ هتي اسان جي پاڙي ۾ آهي نه ماسي مولا، ان کي موڪلي ته منهنجي لاء ٿڱ ڏسي ڏي. زيبا ڏسي نه، بس زيبا جهلي پيو هجي نه پوء ضرور ٿوري آ تنهنجي زال هجي، اسان جي ماء هجي. ماسي مولا کي موڪل ته ڏسي ڏي اسان جي لاء ٿڱ بس. چپ ڪر هاڻي. پهريون مان شادي ڪندم، وڏي پٽ جي وڏي ڀاء کي شادي ڪرائيندم. وڏي ڀاء جي ڳڻتي اٿي، نڀاڳا ماڻهو سڄو ڏينهن ويچارو نوڪري جي تلاش ۾ الائي ڪاٿي درپدر آ، هن مهل تائين ظاهر ئي ناهي. دادي هو دادي هو. اڙي اچ ابا ڪاٿي هئين سارو ڏينهن ڀلا سڄو ڏينهن گم ٿي وئين الائي ڪاٿي ڏي خبر ڪم ڪار ڪو مليو آسرو ڪونه. نه ڀا سڄي ڪراچي گهمي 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 ٿڪي پيم ڀا ڪاٿي ڪم ئي نٿو ملي. ادا مان به توتان دڏ تم ڪندومانء مان به وڏو ٿي ويو آهيان هاڻي ها مان ٿاڌي به ڪندومانء توتان دڏ تم به ڪندومانء هي ٿمجي نٿو اسان جو پولو پيء. او چنڊا چپ ڪر. شادي شادي ڇڙو هن کي شادي جي ڳڻتي آ. شادي لاء ڪو پئسو ته هجي نه. پئسو هوندو ماڻهو کي ته شادي به ٿيندي ڇا ائين ٿيندي ڇا. ڀاء نه ڳالهايس هن کي ڇو ٿو ڳالهائين ڪم ملي ويندو مڙئي الله مالڪ آ. پئسي لاء ڪو ڪم ڪار ملي ته شاديون ٿين نه. هن به نه ڪئي آ اڃا مان به نه ڪئي آ توکي ڇڙو تڪڙ وڌو. بابا مان ته چوان ٿو ڏسو ڳوٺ موٽي هلو اتي هلي جيڪو آ رکي پوکي ڪيو هلي ساڳيو جيڪو آ. اهو ئي ڪم ڪار جيڪو اسان جو آهي. هي به چرٻٽ هتي ڪم ڪرڻ جهڙو ڪونه. تون هڪڙو ماڻهو نوڪري ئي ملي ڪونه. مان چوان ٿو اتي هلي پوء به هتي هاڻي ڪراچي ۾ اسان غريبن جي رهڻ جو وس نه آهي پٽ. هتي پاڻي پئسن جو ۽ توکي الله نيڪي ڏي بجلي جيڪا پئسن جي ۽ توکي الله نيڪي ڏي باهه پئسن جي ۽ جڳهه جا ڪرايا مسواڙا اهي سڀ ڪجهه پئسن جو. هاڻي هڪڙو ماڻهو تون ڪڏهن لوڏ پڙهيندين. هي به ڪم جهڙو ناهي. بابا ڇڏيو توهان نه گهٻرايو توهان ڇو ٿا ڀلا هن ايڏو پاڻ کي معنيٰ هروڀرو دماغ نه کپائي پنهنجو بابا ايڏو مٿو هڻي هڻي ڪي پئسن جي ڪري ڇڙو پئسن جي ڪري الائي ڇا ٿي ويو آهي توکي مان ڏسان ٿو الله مالڪ آ ڪم ملي ويندو هاڻي وري ڳوٺ هلون وري اتي وري ٻيهر وري اهو گهر وري هي هو هاڻي سڀ ڪجهه ڇڏي آيا آهيون جڏهن ته هاڻي هتي ئي ڪنداسين نه بس ڪوشش ڪيون ٿا الله ڪندو ملي ويندو. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.